السلام علیکم، کیویں حال ہے؟ ٹھیک ٹھاک، طبیعت صحت چنڳی ہے؟ اڄ چاچا شہنواز نال کھڑے تھئے۔ چاچا شہنواز جئیں پہلے گھیو آرڈر کیتا ہے کلو، انہاں دا اڄاں چلدا پئے۔ الحمدللہ۔ ایکوں نال ایں ڳالھوں کھڑائے سے جو مطلب کہ انہاں آکھے میݙا اے چلدا پئے، جیڑھے اے ختم تھیسی میں ٻیا آرڈر کریساں۔ 2 کلو گھیو دے سپرا تے ڳئے ہن تے انہاں بڑی تعریف کیتی ہے، ولا میں اپݨے واسطے منگوائے ادھا کلو، کیونکہ سردیاں ہن، ݙیکھو ویڑھے چڑھے کھڑے ہیں تے اڄ تے ویسے وی ٻہوں زیادہ کوہیڑ ہے پئی۔ وارث پتریر ادھا کلو بھیجے، انشاءاللہ اے اتنا اچھا ہے، الحمدللہ۔ اللہ کوں جند ݙیوݨی ہے۔ ٻہوں اچھا گھیو ہے۔ ٻہوں اچھا گھیو ہے، ٻہوں اچھا گھیو۔ اے چاچا شہنواز نال کھڑے، کوئی اساں کوں کمیشن نہ ݙتی کھڑے۔ مطلب جیڑھی شے ہے، اے میݙی اپݨا وی نہیں جو بھئی میݙا اپݨا ہے، میں تعریف کریساں۔ اے تعریف کرݨ دے قابل ہے تے ماشاءاللہ اوکے بالکل اوریجنل ہے۔ ایندا مطلب پیسے ادھے کلو دے تے میں اصلوں ݙیساں وارث کوں۔ اور ایندا انعام مطلب کہ اوندا پتر مدنی چھوٹا بچہ جیڑھا بیمار ہے، اے انعام اتوں والا انعام جیڑھا ہوسی اوندا ہوسی، کیونکہ اوندی بدولت او اوکھا وقت ݙٹھے اور سچائی دے دامن کوں نیس چھوڑا۔ اچھی چوں اچھی چیز فراہم کریندا پئے، اوکھ وی ݙیہدے، مطلب کہ ونڄ کے ڈیلیور وی کریندے، جاہ جاہ تے ٹی سی ایس وی کریندے۔ تے اللہ پاک اوکوں ایندے وچ کامیابی ݙیوے وارث کوں۔ آمین۔ جیڑھی تعریف ٻئے لوکاں کوں اساں سݨی ہاسے، اوکوں وی ودھ کے مطلب کہ ایندے وچ شے ہے۔ زبردست شے ہے۔ اور کوئی فریب کانی، کشے کانی، اے جیڑھا انعام ہوسی نا تیݙا وارث گل، اے انشاءاللہ تیݙی سچائی دا اور تیݙی محنت دا اتلا انعام ہوسی۔ تے واقعی زبردست شے ہے، انشاءاللہ ایویں محنت کیتی رہسیں، اچھی چوں اچھی چیز اگر ݙیسیں رہندا نا، تے انشاءاللہ اللہ دے حکم نال ہک ݙیہاڑ ایویں ہوسی کہ تیݙے اپݨے ناں دا برانڈ ہوسی اللہ دے حکم نال۔ اللہ دے حکم۔ وارث منی بیک وارنٹی ݙیندے جو بھئی اگر کوئی کلیم آ ونڄے، کمپلینٹ آ ونڄے، تے ساکوں واپس کر سڳدے وے پچھوں تے۔ تے اے ایندی 0% ہے۔ میݙے حساب وچ اگر اے گھیو رہ ڳیا نا، ایں حساب وچ ایہا شے ݙیندا رہیا نا، تاں کݙہیں وی کمپلینٹ نہ آسی تے کݙہیں وی کوئی واپس نہ کریسی۔ تاں اللہ پاک تیکوں ایندے وچ برکتاں ݙیوے، اللہ پاک ساݙے بھتریجے کوں وی صحت ݙیوے۔ آمین۔ تے جئیں جئیں آرڈر کرݨا ہووے، ایں نمبر تے آرڈر کریسو یا میݙا لنک وچ لڳا کھڑے نمبر، تے انشاءاللہ میکوں ݙسیسو، اللہ دے حکم نال میں تہاکوں رابطہ کروا ݙیساں۔ السلام علیکم۔